قالت لي نكالمي في الحية. لا راني نفكر اسمك هذا ولي مسكين. تمسكن. مادونا عند الباب. هي قصدنا هو العائلة هي ماشي مع Qu'est-ce qu'on a dansé ensemble؟ حزين ذاك يوم dansé في ذاك هكا oui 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 سيدي ان شاء الله امرها مقبولة وهي ثاني عادية. المهم هي راحت 5 طاويل 6 جيت عندها تفكرتها جبتيني العمرة وانا صغير علاه. شوف اقسم بالله يا مرة طاحت. والله كما عندي هذه مازال عندي سيدي. ايوا ها وهي تصورتني دات علاش جبتيني صغير؟ ربي عاد خضر.